بسم اللہ الرحمن الرحیم میرے انتہائی محترم بزرگوں نوجوانوں عزیزوں شاہ صاحبان اتھاں یہ میں اپنے گھر آیا تساں سارے عزیزاں دا بزرگاں دا نوجواناں دا اپنی ساری برادری دا اپنے دوستاں دا سارا کو جاننا میں غلط کر با دی سارا نے نہ ہی گن سکدا انتہائی دل دیاں گہرائیاں نال شکر گزار اللہ دی مہربانی الیکشن جون جون قریب آندا پئے الیکشن لٹر گئے واضح تھی سردار شاہب الدین خان کو ڈسٹرکٹ ناظم بنائے سے سردار پیر سید علی شاہ سے پیشہ دے گیا انہاں دی تے میرے بزرگاں دی سینکڑا سال گزارا تھا یہ کو ضلع ناظم بنو سے یہ جڑے کارنامے دیتے اکثر دوست سب چھوڑ دیتے پیر سید علی شاہ سے دی مہربانی یہ تے میں بچپن کے دوست ہیں یہ منور عباس شاہ صاحب بیٹھے ہیں
میری برادری بیٹھی ہے، اکثر میرے دوست جڑے وہ انہاں نے کار ستانے تو میں ناراض ہوں، انہاں او ہو کار نہ میری تم شاہ سے برشن لڑے میرا بتا پھر آئے اللہ دی مہربانی توڑی جو انہاں دے خلاف الیکشن لڑا میں برک بھی دے خلاف کیتا لیکن برک بھی انہیں کٹھے آ گئے آج تین یہ محسوس ہے کیا کہیں کو بھی سجاد خان تے ان دے دوست نے تو میری گزارش ہے انہاں کو احساس ہونا چاہیے ایک دفعہ ایم پی اے بنائے سے بلا ایم پی اے بنائے میں ایک دفعہ تحصیل لازم بنا تو سندیش گنو بھی توالی دھرتی دیوتے میں کتنی خدمت ہی میرے ڈھیر سارے بھیرا بدریج عزیز یہ اتھا بیٹھن موجود ہیں جنہ کو میں نوکر کوئی ہی کٹھی کھڑے بھی کہ نہیں کہیں کو میں کھاوے تو میں پانی دا گلاس کے گلاس دیکھو نا یہ رویے ہوندے نا لوگاں دے انسان ایم پی اے بن کے ایم این اے بن کے استغفر اللہ کو بھائی مخلوق نہیں بن رہا اسا تو حاضر وفادار انسان او ہوندے جڑا اپنے دوستاں کو اپنے وسیب دے غریباں کو نکل دے یہ نہیں ہوندی کہ بندہ ایم پی ایم این اے بن کے بلا تواری گال ہی نہ پوچھے تو اپنے بھول بنجے اگلے الیکشن تے جڑے آؤں تو دوسرا ملا سارے تو سوڑے دے جی میں ہون خانہ دے خلاف تے ہون تو سن دے گنو بھی ترائے بندے تو ایسے لڑتے تھے جڑے عمران خان دا فوٹو لے ادھر میرے مقابلے لڑتے پہلے پہلے رہے سردار شاہ بودی نارا ایک پاس چینک رنگی بند رہے نال فوٹو عمران خان دا لے یا محمد اکرم سامٹا صاحب او نال عمران خان دا فوٹو لے لکمان تھیند صاحب او عمران خان دا فوٹو لے لوگوں کو پہلے تو ایک پتہ نہیں لگتا کہ عمران خان دی پارٹی کے ہے کیڑا یا عمران خان تھا کوئی کڑا کہ وہاں گیا تو کپڑی ہے میں تو یہ سمجھ گیا کہ نہیں یہ رٹھے لے میں بھی اس پارٹی سے ہیک بندہ رہتا پھر آم میں بھی اس پارٹی سے ہیک بندہ رہتا انہا دی اپنی کوئی نالدال نہیں رہتی اللہ نے کہنے بات یہ ہیک بایدہ ووٹ گندے بہن سردار شاہ الدین خان صاحب دے مقابلے سالہ لڑتا پیس تو اون فارغ ہے پورے حلقے میں نے یکا کو فارغ کر کھڑے اللہ دی مہربانی ایکو اپنی کرپشن بیمانی تے منافقت کھا گیا جیڑی برادران نال دوستان نال بزرگان نال جیڑے غلط طریقے نالی لوگوں کو ڈیل کی طرح ایکو اوہا منافقت کھا گیا میری گزارش ہے